سوختاری شب 15 و 16 نوامبر سال روان در مرکزهای سودای کناری راسی بازار پنجشنبه خوجند بیش از 70 دکان را با مال و محصولاتش به کام خود کشید که خسارات زیادی مالی را در پی داشت. والد عبدالله و از شمال صاحبکاران است که دکانش به تمام خاکستر شده است. نقطه سودای او عبارت از سر و لباس زنانه در فروشگاه بهار واقع بود. خانم عبدالله و در صحبت با آزادگان گفت تجارتش را با قرضهای بانکی فراخوانده است و احتمال است منزلش از دست برود. شما چه بفرستید؟ انجام میدن اون همون میشناسن. در آمدن جای همین نبود. جای من به خونم موندم نمیخوام. این آدم ده اویلش اون چطور ماندگیش نه؟ هیچی ماندگیش نه. هیچی ماندگیش نه. که آدم ده دوتا جاش به همه به پولی نالام بمیزد. والد یگانه نفری نیست که در پی سوختار کل مالهایش تلف یافته است. میتونستن چون حریف درگیر تو همینجا قایده بیادو محمود جان ددبایف رهبر دفتر مطبوعاتی شهرداری خوجند میگوید مرکزهای سودای بهار، تاجر، برفک خوجند و سینوی نزدیک بازار پنجشنبه مرکزی سوخت از این آتش سوزی ضرر دیدند و افزود سال 15 تخمین ساعت‌های 22 در موضع پنجشنبه سوختار به عمل می‌آید و 22:14 علاقه یکمی زنگ تلفنی به قسم نظامی خدمات آتش نشانی شهر خوجند میرسد معلومات و ساعت 22:20 علاقه دو نقلیاتی خدمات آتش نشانی شهر خوجند به جای حادثه حاضر می شود و در مجموع برای سوختار خاموش کردن 19 عدد ماشین جلب می شود. این خدمات سوختار نشانی شهر خوجند ولایتی نوی اسپیتامین جبار رسولов نوی باباجون غفورов قایرخون و چیکالاس اساساً خسارات به سه مرکزهای سودا یعنی به سه بازارهای سینا، تاجر و بهار رسانده می شود. مساحت عمومی 800 متر مربع را تشکیل می‌دهد و برای معین کردن سبب و عامل‌های سرزنی سوختار کمیسی با صلاحیت تأسیس یافته است. ولی حاضر متخصصان و کارمندان مخصوصی نیازهای قدرتی کار می‌کنند. الان ستاد شهری با سرداری معاون اول رئیس شهر خوجند ابراهیم تأسیس داده شده است و انتظار می‌رود که تا انتهای هفته سبب و عامل‌های سرزنی سوختار اطلاع داده می‌شود حتما و همزمان معین کردن خسارات عمومی بعد از آنکه با صاحبکاران صحبت کرده می شود و برای آنکه هر یک صاحبکار خسارات خود را معین کند و در مجموع خسارات عمومی از نتیجه سوختار پیشنهاد کرده می شود. بنابراین این معلومات هم در روزهای نزدیک حتما دسترس کرده می شود. حاضر معلوماتی که در دست داریم ما 30 دکان جدمم سینا، 20 مرکز سودای تاجر و 32 عدد نقطه های سودای جدمم بهار در مجموع 72 تا با ساعت عمومی 800 متر مربع. به قول جناب ددبایف این حادثه تلفات جانی در پی نداشت. تنها یک پاسبان در حال شوک قرار گرفته فعلا در بیمارخانه بستری است. زلیخا عاقلova و مهیا احرارova که میگویند پول و مالهایشان کاملا سوخته است از مقامات طلب دارند به مشکلی آنها رسیدگی نمایند. من $22,000 بسوختم. میبارم نسیه ارتیپه از یگان چی ماندگیش نه؟ هیچی ماندگیش نه. خاکسترش هم ماندگیش نه. من مرکزی تاجر هشیعه و این همراه هم بودن مدرکست در یک اینه اینا هم گوید اینه هم $20,000 بعد شد. چی ها میگرفته تو؟ یعنی من پای افزولی بچگانه بود. یعنی شما چی؟ یعنی من مردانه بود. همش پنجرده ما سخت رفتیم هیچ جا هیچی نبود. دهنده تلفن شد که بیتا اینجا همه خشت و سپین در اونده نمیشه بکنه. این سوختار نه تنها مال و پولهای تاجران بلکه نزدیک به 100 عکس و مصوره رسامانی تاجیک و سوزنی و اشیاهای نمایشی را نیز به خاکستر تبدیل داده است. وزارت امور داخلی تاجیکستان سبب سوختار نزدیک بازار پنجشنبه شهر خوجند را اخراج گزیمایه در آشخانه حنیف که به صاحبکاری محلی عظیمجان یلداشوی 56 ساله تعلق دارد گفته است. این نهاد میگوید مساحت عمومی سوختار 800 متر مربع بوده، ضرری رسیده‌اش 994,000 سومانی حساب شده است. ولی فاروق یوسفов ناظر کلان خدمات دولتی آتش نشانی شهر خوجند در صحبت با آزادگان گفت هنوز خسارات مالیوی به تاجران رسیده از این سوختار پوره معین نشده است و حالا کمیسیون ویژه این مسئله را می‌آموزد. حفیظالله الیمفی 58 ساله تاجر مرکزی سودای سینا از مقامات خواست به درد آنها برسند و خساراتشان را جبران کنند. من همون شبی که اینجا سوختار شد
ساعت‌های تقریباً 23 شب اومدن اونجا الان آتش همه جای فرا گرفتگی در آمدن ما اجازه نشد لیکن از طرف افویا ما در آمدن حرکت کردیم ولی اونجا سوختگی نبود این طرف هم حرکت کردیم ولی تا اینجا آمدگی نبود یعنی ما بتون سوخت ادا شد هیچی نماند من 15 سال اضافگی اسین همین سابقه کاری دارم بانک‌ها پول گرفتگی وقتش به سپردگی هم بشه انداز سپردگی ایلو اولادی منم ده یک تا مادری پیرم های 88 یک دکان 90 در آمدگی ما همه اولادی ما 7 کس 8 کس دولت به پتن می سپریم انداز می سپریم جاهای اجاره باشد اجاره مبلغ می سپریم این کار هم تو نمانتون درد علم خلقشونه ویتان اولش این کی همین روز با افتادگی همین روز ما افتادگی یگان جا کار نیست من کجا میرم جامی کارم تو حرکت موت زمین گزده کنده من عدالت قضا نمیمونم میتیم این جوابگری یاویتا اینجا آدم ها سخت بتون سخت این دوری دلی آدم های شما هر کسی که علاو رسید همون میداند علاو نرسیدگی نمیداند این با کدام مقصد شد بسیم خدا میداند لیکن شما یاردم کنیتون خلق جاش با وقت پشت تیتون وعده تیتون کی همین جنگ آدم ها همش وعده تیتون کی همین پشت شود همین ما با اندازه میسپریم با کارکمایی میکنیم оташгирии бозорҳо дар тоҷикистон бори аввал набуда қаблан низ бозорҳои назири саховат ва корбони душанбе бозори марказии шаҳри хорух бозори фаровони қурғонтепа ва бозори саховати кӯлоб шоҳиди сӯхторҳо буданд фаррух юсуфов нозири калони хадамоти давлатии оташнишонии шаҳри хуҷанд мегӯяд бештари ҳолатҳои сӯхтор аз беаҳамиятии худи шаҳрвандон рух медиҳанд бар асоси маълумоти оморӣ таи 4 солу 10 моҳи ахир дар қаламрави шаҳри хуҷанд 307 адад сӯхтор ба қайд гирифта шудааст ки хисороти он 1 миллион 7737 сомониро ташкил медиҳад дар ҳамин ҳол раиси шаҳри хуҷанд раҷаббой аҳмадзода рӯзи 21 ноябри соли равон аз мавзеи сӯхторӣ марказҳои савдои баҳор тоҷир барфаки хуҷанд ва сино дидан карда ба масъулин супориш додааст лоиҳаи ҷадиди ин марказҳои савдоро таҳия намоянд тавре аз дафтари матбуоти шаҳрдори хуҷанд хабар доданд раҷаббой аҳмадзода ҳамчунин таъкид намудааст то 1 декабри соли равон оқибатҳои нуқтаҳои савдое ки аз оташ зарар дидаанд бартараф шавад дар баробари ин абдураҳмон қодирӣ раиси вилояти суғд рӯзи 26 ноябри соли равон дар мулоқот бо соҳибкорони зарардида ба раҳбарияти бонкҳо низ супориш додааст то барои дастгирии соҳибкорон қарзҳои нави имтиёзнокро пешниҳод намоянд тибқи иттилои дафтари матбуотии раиси вилоят то 15 ноябри соли равон соҳибкорони зарардида аз 17 бонк ва ташкилотҳои қарздиҳанда ба монанди агроинвестбонк эсхата амонатбонк арван ва ғайра қарз доранд ҳамчунин бино ба иттилои манба дар ин мулоқот абдураҳмон қодирӣ ба раёсати андози вилояти суғд дастур додааст ки дар мувофиқа ба кумитаи андози назди ҳукумати ҷумҳурии тоҷикистон масъалаи озод намудани соҳибкоронро аз супоридани андозҳо дар муҳлати муайян мавриди баррасӣ қарор диҳад гуфта мешавад барои идомаи фаъолият ба соҳибкорон дар бозорҳои сомониён ва бисолагии истиқлолияти тоҷикистон нуқтаҳои савдо бидуни пардохти иҷорапулӣ ҷудо шудааст дар маҳалли сӯхтор бошад давоми моҳҳои декабр январи солҳои 2014-2015 марказҳои тиҷоратии нав бунёд карда мешавад ва дар он соҳибкорони зарардида аз супоридани иҷорапулӣ таи 1 сол озод хоҳанд буд сохтмони ин марказҳо аз 28 ноябри соли равон шурӯъ мешавад меафзояд манба зимнан аз дафтари матбуотии шаҳрдори хуҷанд хабар доданд ки то моҳи феврали соли 2015 фарзандони соҳибкорони аз ин сӯхтор зарар дида аз пардохти маблағи мактаб низ озод карда мешаванд ҷамшиди маъруф махсус барои озодагон